بیمار دری آیس واریا زیادہ پونسٹس میں آسان گھر کی تو تم وز تمس بکار یوں نش واریا بڑھ کا تو یمن میان طرف بی ایک پھر مبارک باد ام پتہ یم بہ اسکس پروگرامس متعلق یس ڈرگ ابیوز ڈرگ اڈکشن عام طور چھ گژھان یہ ایم پروگرام منعقد کران منعقد کرنے بعد رسما اخس ونان کہ پریت کھان یہ سپیچ دن کھا کران ات متعلق پہ گھر گھن تو مشرا سور یہ اکثر وقت پیٹرن آ تھوڑا ون بہت اخ زیاز بہ سی قریبی سان منسلک رودم پٹیکولرلی تحصیلدار بجبیارا اسایہ زیادہ اچھی کام کرم ڈرگ ابیوز میں کلوزلی گھن کیا اگر تھی پنہ گام لیول پہ وچو ڈرگ ابیوز گھن کت پہ سٹارٹ کہ گھر گی مول فار ایگزامپل گھرس مز کھانا چاہے مول آدر آ زیٹ آ سہ عام طور سگریٹ وغیرہ چوان امس یہ بچہ آبزرو کر تو یہ الگ دنیا مز وات ام پہ پکان برو کن کن دہ سمکھان تھی کمپنی پہ گھسے آس پاس شر تھی بچہ آک دہ دن کہ ام پہ باقی بلائے تھی یت مزہ فار ایگزامپل براؤن شوگر ہیروئن فکی ڈرگ قسم تو ات سٹیج پہ ووت ات پہ کنٹرول کرن پہ ناممکن بنان گو ساری کھت بڑ کات گی ایز فادر ایز پتر ایز مام گھرس مز کھان ڈرگ کرن وول وچمت یوزن ڈائریکٹ یم ہیروئن لوگ نیون ڈائریکٹ یم شراب شروعات گھن تو تک کن خیال تھوان تم پہ وچن یہ بچہ کمن سی پکان گو بچس پہ سب محنت تین یہ وچن یہ غلط کمپنی مز اگر خدا نے سنس گام مز بچہ ات لت کن لوگمت یہ آئسولیٹ کرن آئسولیٹ کر مطلب گو کہ باقی بچے جیلس من یہ دیوار پھل دن کیاز امس نشہ آیا زیادہ آج ٹھیک نوبت اوت پہ واتن کہ پولیس باسان شاید اسی ما پہ خطر وی ڈرگ ارینج کر یہ معمولی کات کی کہ انسان ڈرگ ابیوزس مزان مبتلا پترا یکدم سہ ممکن کی گو پولیس تھی ہکن امس کنٹرول بیشتر اثر وچ سہ یل گھن بی ریزن کہ سہ مار پان اگر سہ بند روز تمس مل ڈرگ کی یہ نبر کات گ ٹھیک گو یہ کت وت کہ اگر اتن آز آئی پروگرامس مز آئی شرکت کرنے سن ذمہ داری اچھی بنان عمر ویلفیئر ٹرسٹ ہے حالت واریا زیادہ رز کام کران مین گزارش اخم تہ بنائے ات پہ اخ لائے عمل اگر پنس گام مز خاص کر اگر کھان تہ ڈرگ ابیوزس مز مبتلا کانفیڈینشلی کانفیڈینشلی لگن تمس پتہ اینڈ میک شور کہ سہ گھس امس نبر نیر چاہے پہ تہ گھر سی پی رابطہ کرن چاہے تمس آس پاس یم سن فلان ڈرگ کران امس سی فلان لڑکہ پکان یہ گھس نا ات مز مبتلا یم چیز ہیکو اسہ ات دائرہ اختیارس مز تھی انت یس زن اسہ عمر ویلفیئر ٹرسٹ قانون کس دائرس مز یہ تیوت سخ کی ات ڈائریکشن مز اگر کام یہ کرنے انشاء اللہ سنس گامس مز گھس نا آئندہ تحصیلدار بجبیارا بناو میں سلیکشن گمت کی انٹرویو کات چھس بہ کران انٹرویوس مز آو ون کہ اگر ہسا سہ بجبیارا تحصیلدار بناو تب بجبیارس مز کتنا خاص چیز آپ سہ مشہور یہ آج برو نو وری آٹھ وری دہ وری کات دس سہ خاص چیز خاطر مشہور اس ون کیا سہ تو مے آو ایک دم ذہنس مز کہ بنگی بجبیارا یس زن بیلٹ یس زن جہلم جہلمس اند پکس علاقہ تک بنگے واریا زیادہ وپدان پان تیس وپدان تمہن دہن تو اگر تحصیلدار بجبیارا ون کیا کر تمہ دیکھا جواب